اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. سىرەت دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئالدىنقى ھەپتە دەرسىمىزدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سىرىتىدىن توققۇزىنچى دەرس ئۈستىدە توختىلىپ ئۆتكەن. بۈگۈن 10-دەرستىن باشلاپ داۋاملاشتۇرىمىز. ئەمدى بۈگۈن سىرەت دەرسى ھەققىدە توختىلىدىغان 10-دەرسنىڭ ئاساسلىق مەۋزۇسى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئېلىپ بېرىۋاتقان دەۋەتنى تامامەن چەكلەش ئۈچۈن قۇرەيش، بىز ئالدىنقى دەرسلەردە سۆزلەپ ئۆتكەن ۋاسىتىلارنى قوللىنىش بىلەن بىرگە، ئۇ يۇقىرىدا قوللانغان ۋاسىتىلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى دەۋەتتىن تامامەن توساپ قالالمىغانلىقى ئۈچۈن، ئەڭ ئاخىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئېلىپ بېرىۋاتقان دەۋەتنى تامامەن ئەمەلدىن قالدۇرۇش، ئۇنى چەكلەش ئۈچۈن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى كىشىلەرگە قارشى ئىقتىسادىي ئېمبارگو ۋە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدىكى كىشىلەرنى تامامەن چەتكە قېقىش، يېتىم قالدۇرۇش ۋاسىتىسىنى قوللىنىدۇ. بىز ئالدىنقى دەرس دەپ ئۆتكەندەك، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللاھتىن تاپشۇرۇۋالغان ۋەھىي ئىلاھىنى ئىزچىل بىر شەكىلدە ئىنسانلارغا يەتكۈزۈشكە داۋاملاشتۇردى. مۇسۇلمانلارنىڭ سانى كۈندىن-كۈنگە ئېشىپ باردى. بۇنىڭغا ماس ھالەتتە قۇرەيش، يەنى شۇ دەۋردىكى مۇشرىكلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە رەسۇلۇللاھنىڭكى ساھابىلىرىغا بولغان ئەزىيەتلەرنى كۈندىن-كۈنگە ئاشۇرۇپ ماڭدى. ئۇنىڭ ئۈستىدە توختىلىپ بولدۇق. ئەڭ ئاخىرىدا قىلمىغان، ئەتمىگەنلىرى قالماي، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نەچچە تۈرلۈك تەكلىپلەرنى ئوتتۇرىغا قويۇپ، مۇشۇ تەكلىپلەرنىڭ بىرىنى قوبۇل قىلىپ قاپ قالسا، ئىستىگىنى بېرىپ بولسىمۇ، ھەتتا بىزگە پادىشاھ بولماقچى بولسا، پادىشاھ قىلىپ بولسىمۇ، مۇشۇ دەۋەتنىڭ ئالدىنى ئەپ قالىمىز دېگەن نىيەتتە، بۇ دەۋەتتىكى مەقسىتىڭ پادىشاھ بولماقچى بولساڭ، پادىشاھ قىلايلى دېگەنگە قەدەر تەكلىپلەرنى ئوتتۇرىغا قويۇپ باقتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ماڭا ھېچ نەرسە لازىم ئەمەس. بۇ ئىلاھىي ئادالەتنى ئىنسانلارغا يەتكۈزۈش ئارقىلىق ئىنسانلارنىڭ دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولغا كەلتۈرۈشكە خىزمەت قىلىش ئۈچۈن ياردەم قىلىشتىن باشقا ھېچقانداق مېنىڭكى ئارزۇ ئىستىكىم يوق، دەپ تامامەن رەت قىلغاندىن كېيىن، بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىنى قانداق قىلسا توساپ قالماقچى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق نەرسىگە قارىماستىن، قەتئىي دەۋەتنى داۋاملاشتۇرۇۋاتقان قاراردا، مۇشۇ ئوتتۇرادا بىز ئالدىنقى دەرستىنكى ئاخىرىدا ئۆتكەندەك، قۇرەيشلەر ھېچقانداق بۇنىڭ ئالدىنى ئالالماي قالدۇق. شۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئوچۇق ئاشكارا ئۆلتۈرۈۋېتىش ئارقىلىق بۇنىڭدىن قۇتۇلايلى دەپ شۇ قارارنى قىلغىلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆلتۈرۈۋېتىش ئارقىلىق بۇ دەۋەتنى توساپ قېلىش قارارىنى چىقارغاندىن كېيىن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەتراپىدىكى مۇسۇلمانلار ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يېقىن جەمەتى بولغان ھاشىم جەمەتى بىلەن ئابدۇلمۇتتەلىپ جەمەتى، بۇ ئىككى جەمەت بۇ ئىككى جامائەتنىڭ ئىچىدە مەيلى مۇسۇلمان بولغانلىرى بولسۇن، مەيلى كاپىر بولغانلىرى بولسۇن، مۇسۇلمان بولغانلىرى ئۆزىنىڭ ئىسلامىي، ئىمانىي مەجبۇرىيىتى دەپ تونۇپ، كاپىر بولغانلىرى بىزنىڭ ئۇرۇق-تۇغقانچىلىقىمىز، مۇناسىۋىتىمىز بولغاندىكىن، بىز ئۆزىمىزنىڭ ئۇرۇق-تۇغقىنىمىزنى قۇتقۇزالماي قاپ قالساق، بۇنى قوغدىيالمىساق قانداق بولىدۇ؟ دەپ ئۆزىنىڭ ئىنسانىي غۇرۇر، ۋىجدانىنىڭ تەقەززاسى ئاستىدا تامامەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوغداش قارارىغا كەلدى. ھەرقايسىڭنى ئۆلتۈرۈشۈڭگە قەتئىي يول قويمايمىز. بىز ئىككى جامائەت بىرلىكتە قەتئىي قوغداپ قالىمىز دېگەن نۇقتىغا كېلىپ توختىدى. بىز ئالدىنقى ھەپتىلىك دەرستە مۇشۇنى خۇلاسىلىغانتۇق. بۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىككى جامائەتنىڭ ئادەملىرىنى تامامەن ئۆلتۈرۈپ تۈگىتىپ بولۇشى مۇمكىن بولمايتتى. ئاندىن قۇرەيش، شۇ ۋاقىتتىكى قۇرەيشنىڭ مۇشرىكنىڭ قانداق قىلىش لازىم دېگەن مەسىلە ھەققىدە بۇلارنىڭ ناھايىتى قاتتىق بېشى قېتىپ، ئەڭ ئاخىرىدا مۇشۇ دەۋەتنىڭ ئالدىنى ئېلىپ قېلىش ئۈچۈن، دەۋەت قىلغۇزماسلىق ئۈچۈن، مۇشۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنى قوغداپ تۇرۇۋالغان ئىككى قەبىلىنىڭ خەلقىنى، ئىككى جامائەتنى مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن قوشاپ تامامەن جازالاش لازىم دېگەن قارارغا كەلدى بۇلار. قانداق جازالايمىز؟ بىرى، بۇلارغا ئىقتىسادىي ئېمبارگو يۈرگۈزۈش لازىم. ئىككىنچىدىن، بۇنى جەمئىيەت تامامەن چەتكە قېقىپ يېتىم قالدۇرۇش لازىم. بۇلارنى جەمئىيەت تامامەن يېتىم قالدۇرۇش ۋە بۇلارغا ئىقتىسادىي ئېمبارگو يۈرگۈزۈشتىن ئىبارەت مۇشۇ تەدبىرلەرنى قوللىنىش ئارقىلىق قىيناپ، ئان پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوللاشتىن ۋاز كەچتۈرگۈزۈپ، ئان پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يوقىتىۋېتىش ئارقىلىق دەۋەتنىڭ ئالدىنى ئالماقچى ئىدى. بۈگۈنكى دەۋەتتىن، بۈگۈنكى دەرسىمىزدە مۇشرىكلارنىڭ مۇشۇ ساھەدە نېمە ئىشلارنى قىلدى؟ مۇشۇ ئىككى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوغداپ قېلىۋاتقان ھاشىم جامائىتى، مۇتتەلىپ جامائىتىگە قارشى بۇلار بۇ جەمئىيەتتە يېتىم قالدۇرۇش، ئىقتىسادىي جەھەتتىن جازا ئىجرا قىلىشتىن ئىبارەت مۇشۇ سىياسەتنى قانداق باسقۇچلاردا ئېلىپ باردى، بۇ جەريان نېمە بولۇپ ئۆتتى؟ بىز بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى بۇ ھاشىم جامائەت بىلەن مۇتتەلىپ جامائىتى مۇشۇ يەردە ھېلىقى ئالدىنقى دەرستە ئۆتتۇق. ئۆزىنىڭ قەبىلىسى، ئۆز خەلقىنىڭ ئىچىدىن چىققان ئادەمنى ئۇنىڭ دىنىغا كىرمىگەن بولسىمۇ، بىزنىڭ ئىنسانىي مەجبۇرىيىتىمىز دېگەن ۋەجھىدىن، ھەتتا مۇشۇ ئىككى جەمەتتىكى تېخى ئىسلامغا كىرمىگەنلىمۇ ھەر قانداق بەدەل تۆلەشكە قارىماي، ھەتتا ھايات مامات مەسىلىسى يەتتى. بىز مۇشۇ ئىككى جەمەت تامامەن قىرغىن قىلىنىپ تۈگەپ كەتكەنگە قەدەر بۇنى قوغدايمىز دەپ قارار ئالدى بۇلار. ئەبۇ تالىپنىڭ باشچىلىقىدا. قەتئىي قوغدايمىز دەپ ئالى قارار ئالغاندىن كېيىن، مەككىنىڭ مۇشرىكلىرى، سىز قوغدايتقان بولغاندىن كېيىن ئىككى قەبىلىنى بىللە جازالايمىز دەپ جەمئىيەتنى تامامەن، مەككە جەمئىيىتىدىن، جەمئىيەتنى يېتىم قالدۇرۇش، ئۇلارغا ئىقتىسادىي جازا ئىجرا قىلىش پىرىنسىپىنى قوللاندى. مانا بۇ ئىككى جامائەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوغداش قەتئىي قارارىدا، ئۇلارنىڭ پۈتۈن تەدبىرلىرى تۈگەپ، ئەڭ ئاخىرسى قۇرەيشنىڭ چوڭلىرى ۋادى مۇھەسسەبنىڭكى دائىرىسىدىن بەنى كىنانىنىڭكى دۆڭلۈكى، تاغلىق رايون مەككىنىڭ ئىچى، سۇ پىشىپ كېتىپ، دۆلىشىپ قالغان دۆڭلۈككە، بەنى كىنانىنىڭكى دۆڭلۈك، شۇ يەرگە توپلىشىپ قۇرەيشنىڭ كاتتىلىرى، ئەمدى قانداق قىلىمىز دېگەن مەسىلە ھەققىدە مۇزاكىرە ئېلىپ باردى بۇلار. مۇزاكىرىدە بىز بۇنى مۇشۇنچىۋالا خىزمەت ئىشلىسەك ئۇنىماي، بۇ ئىككى جامائەت مۇھەممەد ئەلەيھىسسالامنى قوغداپ تۇرۇۋالغاندىن كېيىن بۇلارغا بىز تۆۋەندىكى شەكىلدە جازا ئىجرا قىلىش لازىم دەپ ئۆزئارا بۇلار بىر قانچە ماددىنى ئۆز ئىچىگە ئالغان بىر ئەھدىنامە تۈزۈشتى. مەككىنىڭ مۇشرىكلىرىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ئەتراپىدىكى ئىككى جامائەت، ھاشىم جامائەت، مۇتتەلىپ جامائىتىگە قارشى بىر كېلىشىمنامە، ئەھدىنامە تۈزۈشتى. ئەھدىنامىدە تۆۋەندىكى تېمىلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ، مەسىلەن. بۇلارنىڭكى بىرلىككە كەلگەن قارارى، بىرىنچىدىن، ھاشىم جامائەت، مۇتتەلىپ جامائىتى، بۇ جامائەتتىن قەتئىي قىز ئالماسلىق، قىز بەرمەسلىك. مانا ئۆزئارا تۈزۈشكەن كېلىشىمنىڭكى ئەھدىسىنىڭ بىرىنچى پىرىنسىپى بۇ. بىز ھاشىم جامائىتىنى مۇتتەلىپ جامائىتىگە قىز بەرمەيمىز، بۇلاردىن قىز ئالمايمىز، قۇدا باجلاشمايمىز، بىرىنچىدىن. ئىككىنچىدىن، بۇلارغا ھېچ نەرسە ساتمايمىز، ھېچ نەرسە سېتىۋالمايمىز. بۇ ئىككى جامائەت، كىچىك جامائەت، ئاڭقارا كۆپ سانلىق ئەمدى رايوندىكى. ھېچ نەرسە ساتمايمىز، سېتىۋالمايمىز. ئۈچىنچىدىن، بۇلار بىلەن ئولتۇرۇپ قوپاش قىلمايمىز. تۆتىنچىدىن، بۇلارغا ھېچقانداق ئارىلاشمايمىز. پەقەت. بەشىنچىدىن، بۇلارنىڭ ئۆيلىرىگە ئەسلا كىرمەيمىز. ئالتىنچىدىن، بۇلار بىلەن گەپلەشمەيمىز، سالاملاشمايمىز. بۇ قەدەر ۋەھشىي ئەمدى. بۇنىڭغا قوشۇلۇپ، بەنى ھاشىم مۇتتەلىپتىن ھېچقانداق سۈلھىنى مەڭگۈ قوبۇل قىلمايمىز دېدى. بۇلار مەلۇم مەزگىل كىشىلەرنى بەرداشلىق بېرەلمەي، بىز بىلەن سۈلھى تۈزۈل دەپ قالسام، قەتئىي قوبۇل قىلمايمىز. بىز تىلىمىز، ئاشۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنى بىز تاپشۇرۇپ بېرىپ ئۆلتۈرىمىز. ھېچقانداق سۈلھىنى قوبۇل قىلمايمىز. ۋە بۇلار ھەر قانچە قىينىلىپ، نېمە كۈنگە قېلىپ قالسۇن، قەتئىي ئىچ ئاغرىتمايمىز دېگەن مۇشۇ مەزمۇنلاردا ئۆزئارا كېلىشىم تۈزدى قۇرەيشنىڭ كاتتىلىرى. بۇلار ھەممىسى ئەھدىلىشىپ، ئىمزانى قويۇپ، قەغەز يېزىپ بۇنى. قەغەزگە كەبىنىڭ ئىچىگە ئەكىرىپ ئېسىپ قويغانلىق. كەبە شۇ ۋاقىتتا قۇرەيشنىڭ مۇشرىكلىرىنىڭكى ئالدىدىمۇ مۇقەددەس ھېسابلىنىدۇ ئەمدى. مۇقەددەس ئورۇن بولغان، تا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىن باشلاپ مۇقەددەس ئورۇن دەپ بىلىپ كەلگەندىكەن، بۇلار يۇقىرىقى ساھەلەردە مۇشۇ بويىچە مۇئامىلە قىلىمىز، ھاشىم جامائىتى، مۇتتەلىپ جامائىتىگە دەپ، ئاشۇ بىر-بىرلەپ قەغەزگە يېزىپ، كەبىنىڭ ئىچىگە ئېسىپ قويغانلىق. ئىبنىل قەييىمىل جەۋزىينىڭكى رىۋايەت قىلىشىچە، مۇشۇ كېلىشىمنى يازغان بەدبەختنىڭكى ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلغان، ئى ئاللا، مۇشۇ بەدبەختنىڭ مۇشۇ دۇنيادا جازاسى بەرسەڭ بۇ گۇينىڭ دەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ دۇئاسىنى ئىجابەت قىلىپ، ئاللا ئۇ گۇينىڭ قولى پالەچ بولۇپ كەتكەن، ھېچنېمە بولۇپ كەتكەن دەيدۇ. مۇشۇ كېلىشىمنى يازغان ئەبلەخنىڭكى قولى ئىشلىمەي شۇنىڭ قولى. شۇ بويىچە ئۆلەپ تۈگەگلىك دېگەن رىۋايەتنى رىۋايەت قىلىدۇ. ئۇ ئەڭ ئاخىرىدىكى كېلىشىم، ھېچقانداق سۈلھىنى قوبۇل قىلماسلىق، قەتئىي ئىچ ئاغرىتماسلىق. مانداق كېلىشىم تۈزدى بۇلار. بۇ كېلىشىمنى تۈزۈپ، كېلىشىم يېزىلغان ۋاراقنى كەبىنىڭ ئىچىگە ئېسىپ قويۇپ، جەمئىيەت دەرھال ئىجرا قىلىش باشلىدى شۇ كۈندىن باشلاپ. ھاشىم جامائىتى، مۇتتەلىپ جامائىتى ئەبى تالىپنىڭكى جىلغىسى. ئۇ مەككىدە تاغلىق رايون، بىر قانچە جىلغىدا ياشايدۇ خەلق ئەمدى. ئەبى تالىپنىڭ بىر مەھەللە ئەمدى شۇ ۋاقىتتا. شۇ ئەبى تالىپنىڭ جىلغىسىغا شۇ يەرگە توپلىشىپ قاپ قالدى. ئاڭغارغان مەھەللىدە خەلق سىقىپ چىقىۋاتقاندىكەن. ئاندىن قېتى ياشاش ئىمكانىيىتى بولمىغاندىكىن، ئۆزىنىڭ بىخەتەرلىكى ۋە باشقىلارنىڭ چەتكە قېقىشى، بۇنداق خارىزارلىقنىڭ تۈپەيلىدىن تەدرىجىي ھالەتتە بۇ ئىككى جەمەتتىكى ئادەم ئەبۇ تالىپنىڭ جىلغىسىغا قاپسىلىپ قاپ قالدى دەيدۇ. ئەنە بۇ ھادىسە نۇبۇۋۋەتنىڭكى 7-يىلى مۇھەررەمنىڭكى 5-تا. نۇبۇۋۋەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر 7-يىلىسى مۇھەررەم ئاينىڭ باشىدا باشلانغان. مۇشۇ ھادىسە قارار قىلىنغان دەيدۇ. بۇ شەكىلدە بۇلار كېلىشىمنى تۈزۈپ، پۈتۈن مەككە رايون تەۋەسىدە، ئەمدى قۇرەيش چوڭ بىر قەبىلە ئەمدى، ئۆزىنىڭ ئىچىدە مۇشۇنى ئىجرا قويدى. ھەممىسى بىردەك ئىجرا قىلىپ ماڭدى. ھاشىم جامائىتى، مۇتتەلىپ جامائىتىدىن پۈتۈن خەلق شۇنچىلا زۇلۇمغا قارىماي، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوغداش قارارىدا ئەبۇ تالىپنىڭكى جىلغىغا قاپسالغان ھالەتتە شۇنى بىرلا قېلىپ قالدى، پەقەت ئەبۇ لەھەبتىن باشقا. بۇ جەمەتنىڭ ئىچىدىن ئەبۇ لەھەب، بۇ مەلئۇن، بۇندىن ئايرىلىپ، مەن بۇنىڭغا قارشى، بۇنى تاپىش ئۆلتۈرۈشىمىز لازىم. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تاغىسى بولۇشىغا قارىماي، ئۇ قۇرەيشنىڭ مۇشرىكلىرىنىڭ سېپىدىن ئورۇن ئېلىپ، شۇ قېلىپ قالدى. بىر ئەبۇ لەھەبتىن باشقا ھېچقانداق بىر كىشى ئىككى قەبىلىنىڭ ئىچىدىن بۇ ئىرادىسى، بۇ مەيدانىدىن ۋاز كەچمەكلىك. مانا بۇ شەكىلدە قۇرەيشنىڭ ئۆزئارا ئوتتۇرىدا بۇ كېلىشىم تۈزۈلۈپ، ئەمەلىيلەشتۈرۈشكە، ئىجراغا ئۆتتى. ئاندىن بۇ ئىككى قەبىلىدىكى بىچارىلەر ئەبۇ تالىپنىڭ مەھەللىسى توپلىنىپ، شۇ يەرگە قاپسىلىپ قاپ قالدى. ئەمدى بۇ جەرياندا، ئەمدى مۇشۇ ھادىسە نۇبۇۋۋەتنىڭ 7-يىلىدىن 10-يىلغا قەدەر 3 يىل داۋاملىشىشلىق ئەمدى. شۇ 3 يىل جەريانىدا ئىككى جەمەتنىڭ ئادەملىرى شىئبى ئەبى تالىپ دېگەن جىلغىنىڭ ئىچىدە قاپسىلىپ قاپ قىلغىلىق. بۇنىڭ قولىدا بۇرۇن بار يېمەك، ئىچمەك نەرسە تۈگەپ كېتىگلىك. چۈنكى ھېچقانداق ئېلىم-سېتىم بىر نەرسە قىلغىلى قويمىغاندىكىن، بۇ 3 يىل جەريانىدا ئەمدى بۇلارنىڭ بېشىغا پەۋقۇلئاددە ئېغىر كۈلپەتلەر كەلگلىك. ئەڭ مۇھىم مەسىلە يېمەك-ئىچمەك مەسىلىلىرى. يېمەك-ئىچمەك مەسىلە، ئېلىم-سېتىم ھېچ نەرسە قىلغۇزمىغاندىكىن، 3 يىل جەريانىدا بۇلارنىڭ قولىدا بار ئىقتىساد تۈگەپ، يەيدىغانغا ھېچ نەرسە يوق. ناھايىتى ئاز ساندا بۇنىڭكى ئاشۇ قۇرەيشنىڭ مۇشرىكلىرىنىڭ ئىچىدە قېلىپ قالغان ئۇرۇق-تۇغقانلىرى، يېقىن ئەل-ئاغىنىلىرىنىڭ ئىچىدە ناھايىتى ئاز ساندىكى مەخپىي. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى خەدىچە ئانىمىزنىڭكى بىر تۇغقىنىدىن بىرسى مەخپىي خەدىچە ئانىمىزغا ئانچە-مۇنچە بۇغداي يەتكۈزۈپ بېرىپ تۇرغانلىقى ھەققىدە رىۋايەتلەر بار. شۇنىڭغا ئوخشاش ناھايىتى ئاز ساندىكى كىشىلەر مەخپىي ھالەتتە بۇلارغا ئىش ئاغىپ، ئانچە-مۇنچە يېمەكلىك يەتكۈزۈپ بەرگلىك. ئۇنىڭ بىر نەرسە ئالاي دېسە ھېچكىم ساتمايدۇ. مانداق بىر ئېچىنىشلىق ئەھۋالدا قېلىپ قالغىلىق. ئەمدى پەقەت بۇلار ئەشھۇرۇل ھۇرۇم دەپ ئاتالغان ئايلار بار ئەمدى. بىر يىلنىڭ ئىچىدە ئۇرۇش قىلىش ھارام قىلىنغان ئايلار. مۇشۇ ئايلاردا بۇلار سىرتقا چىقىپ، باشقا سىرتتىن كەلگەن ئىچكى رايوننىڭ خەلقى زاتەن مۇئامىلە قىلماقلىق. ھەج، ئۇرۇش قىلىش ھارام قىلىنغان ئايدا باشقا قەبىلىدىن سىرتتىن تىجارەتچى، زىيارەتچى، باشقا ئادەملەر مەككىگە كېلىۋاتقان گەپ. ئەنە مۇشۇ ئايدىكى پۇرسەتلەردىن پايدىلىنىپ، سىرتتىن كەلگەنلەر بىلەن ئۇچرىشىپ، شۇلارنىڭ ئەكەلگەن نەرسىلىرىدىن سېتىۋېلىپ، ئېھتىياجىنى قامداشقا تىرىشاتتى-دە. سىرتتىن كەلگەن زىيارەتچى، تىجارەتچى باشقىلاردىن شۇلار بىلەن مۇئامىلە قىلىپ، ئاشۇ يەردىن بىر نەرسە سېتىۋېلىپ، ھاياتىنى تەمىن ئېتىشقا تىرىشتى بۇلار. ئىبنى ھىشامنىڭ رىۋايەت قىلىشىچە، بۇلار سىرتتىن كەلگەن تىجارەتچىدىن بىر نەرسە ئېلىش ئۈچۈن شۇ مەۋسۇملاردا چىقسام، ئەبۇ جەھىلنىڭ باشچىلىقىدا قۇرەيشنىڭ چوڭلىرى مۇشۇ جەمەتتىن قانداق بىر بىردەمنىڭ قېشىغا كېلىپ، بىر نەرسە ئالىدىغان يا مۇئامىلە قىلىدىغان ئۇرۇنۇپ بولغۇچىدەك، ئاشۇنىڭ قېشىغا بېرىپ، بۇنى بىز جازالاندۇردۇق. بۇنى سەن مالنىڭ نەقىنى ئۆستۈرۈپ ئالالمىسۇن، بۇلار سېنىڭ مېلىڭنى بىز ئالىمىز، دەپ، مالنىڭ باھاسىنى ئۆستۈرگۈزۈپ، ساتتۇرماسلىققا تىرىشىقلىق. بۇ شەكىلدە 3 يىل ناھايىتى قىيىن ئۆتەيلىك. مۇشۇ سىرەت ھەققىدە تەتقىقات ئېلىپ بارغان تەبرانى باشقا ئالىمنىڭ رىۋايەت قىلىشىچە، شۇ 3 يىل جەريانىدا پەۋقۇلئاددە ئېغىر قىيىنچىلىققا دۇچ كەلدى. ھەتتا ئاياللار، كىچىك بالىلارنىڭ ئاچلىققا چىدىماي، زار-زار يىغلاۋاتقان، قاقشاۋاتقان ئاۋاز ئۇزاق-ئۇزاقلارغا ئاڭلىنىپ تۇراتتى دەيدۇ. شۇلارنىڭ شۇنچىۋالا ئاھۇ زارىنى ئاڭلاپ تۇرۇپ، بۇلار بىز ھېچقانداق ئىچ ئاغرىتمايمىز دېگەن پىرىنسىپ بويىچە ئىچ ئاغرىتماقلىق دەيدۇ. ھەتتا دەرەخنىڭ غازاڭلىرى، ھايۋانلارنىڭ تېرىلىرى، شۇلارنى يېيىشكە مەجبۇر بولۇپ، شۇ يەپ تۈگەپ كېتىپ، يەيدىغان بىر نەرسە قالماقلىق. 3 يىل جەريانىدا ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇئمىن مۇسۇلمانلىقى، ئەمدى مۇشرىكلەردىن دىنى باشقا، ماۋەجىدىن يامان كۆزدىن ئاڭقالغانلار بۇ ھاشىم جەمەتى، مۇتتەلىپ جەمەتىنىڭ پەيغەمبەر قوغداپ تۇرغان خېلى كۆپ قىسمى تېخى ئىسلامغا كىرمەگلىك. مۇشرىكتى. ئاشۇلار بىلەن ئوخشاش دىندا. ئاشۇلار بىلەن ئوخشاش دىندا تۇرۇپ، بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنى قوغداپ قالىمىز. بۇ بىزنىڭ قەبىلىنىڭ ئادىمى بۇ. بۇنى قوغدايمىز دەپ تۇرغاچقا، شۇلارنىڭ بۇ قەدەر جازالىقلىق. مانا 3 يىل بۇ قەدەر ناھايىتى ئېغىر قىيىنچىلىق ئۆتتى. بىر تەرەپتىن قىيىنچىلىقنىڭ دەردىنى تارتسام، ئەبۇ تالىپ باشچىلىقىدىكى چوڭلارنىڭ دەردى قانداق قىلىپ ما قېرىندىشىمنىڭ ئوغلى مۇھەممەدنىڭ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھاياتىنى ساقلاپ قالىمەن دەپ بۇنىڭ غېمىدە ئىدى دەيدۇ. قۇرەيشلەر مۇشرىكلەر باشقا مەخپىي قاتىلنى ئەۋەتىپ، يامىزنىڭ ئىچىدە مۇشرىكلەر بارمەسمۇ ئۇنىڭ ئىچىدە؟ ئادەمنى ياللاپ سېتىۋېلىپ سۇيىقەست قىلىشى مۇمكىن دەپ، پۈتۈن قولدىن كەلگەن تەدبىرنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنى قوغداش بىلەن مەشغۇل دەيدۇ. ئەبۇ تالىپ ئاخشام ھەممىسى يېتىشقا تەييار بولغان، يېتىپ قاڭ دەپ ھەممىسى يېتىشقا بۇرۇپ، ھەممەيلەن ئۆزىنىڭكى ئورنىدا ئۇخلاپ قالىدىكەن-دە، يېتىپ بولغاندىن كېيىن، ئانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەنمۇ يېتىپ قال دەپ بۇرۇپ، پەيغەمبەر ئۆزىنىڭ جايىدا ئارام ئېلىپ قالغاندىن كېيىن، ئۇ كۆزىتىپ تۇرۇپ، ھەممەيلەننىڭ كۆزى ئۇيقۇغا بارغاندىن كېيىن، ئاستا ئۆزىنىڭ ئەڭ ئىشەنچلىك ئوغۇللىرى يا نەۋرىلىرى تۇغقاننى ئويغىتىپ، سەن بېرىپ ئانىڭ ئورنىدا، ئۇ كېلىپ سېنىڭ ئورنۇڭدا ياتسۇن دەپ، ھەر كېچىسى ئايدا باشقا بىرسىنىڭ ئورنىغا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يۆتكەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئورنىدا باشقىنى ياتقۇزۇپ، مۇشۇ شەكىلدە دىققەت قىلغانىدى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇلار سۇيىقەست قىلىپ قالىدۇ. ئاخشام ياتقاننى كۆرگەندىكەن، ئاشۇ كېچىدىن باشقىنى ئۇخلاپ قالغان پۇرسەتتىن پايدىلىنىپ سۇيىقەست قىلىپ قالدى دەپ، كۈندۈز داۋاملىق پەيغەمبەر ئاشۇنىڭ ئوتتۇرىسىدا قوغدىغان بولسا، كېچىلىك ئۇخلاپ قالغان پەيتنىڭ يەر تېگىشتۈرۈپ، بىۋاسىتە ئەبۇ تالىپنىڭ ئۆزىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىخەتەرلىكىگە بۇ شەكىلدە كاپالەتلىك قىلدى دەيدۇ. مانا بۇ نۇبۇۋۋەتنىڭ 7-يىلىدىن باشلاپ 10-يىلغا قەدەر بولغان ئارىلىق بۇ شەكىلدە داۋاملاشتى. پەقەت ئاشۇ مەۋسۇمىدىن باشقا پەيتتە مانا بۇ كىشىنىڭ ھېچقانداق بىرسى سىرتقا چىقىپ، باشقىلار بىلەن مۇئامىلە ئالاقە قىلالمايدۇ. مەۋسۇمدا ئالاقە قىلىمەن دېسەم، مانداق توسقۇنلۇق ئۇچراقلىق. باشقىلارغا 10 تەڭگىگە ساتقان، 100 تەڭگىگە ئالىمەن دېسە، زات قىلماقلىق. مانا بۇ شەكىلدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئەتراپىدىكى قوغداۋاتقان ئىككى تۈرلۈك جەمەت بۇ قىسمەت، بۇ كۈلپەتلەرگە قېلىپ قالدى دەيدۇ. بۇنىڭكى ئۈچىنچى مەرھەلىدە بۇلارنىڭ ئوتتۇرىسىدا بۇ كېلىشىمنامىنىڭكى يېزىلغان ۋاراقنىڭ يىرتىلىپ، بۇنىڭكى ئەمەلدىن قالدۇرۇلۇشى. 3 يىل بۇنداق ئۆتكەندىن كېيىن، ئەمدى شۇ مۇشرىكلارنىڭ ئىچىدە ئىككى جەمەتنىڭكى تۇغقان كېلىۋاتقان نۇرغۇن كىشىلەر بار. ئۇلارنى ئۆزئارا ئىچ ئاغرىتىقلىق، ھەتتا بەزىلىرى ئاشۇ كېلىشىمنامە تۈزۈلگەن ۋاقىتتىمۇ كۆڭلىدىن نارازى. ئەمدى قۇرەيشنىڭكى ئەڭ نوپۇزلۇق چوڭ ئادەملىرىنىڭ كۈچ كۆرسىتىشى بىلەن مۇتلەق كۆپ ساندىكى ئادەملەر قارار قىلغان بولغاندىكىن، بۇنىڭ قارار بىر نەرسە دېيەلمەيلىك. نارازىلىق ئىچىدە قېلىپ قالغانلىق. 3 يىل مۇنداق ئۆتكەندىن كېيىن، مۇنداق كېتىۋېرەمدۇ بۇ، بۇ ئىككى جەمەتنىڭ ئادىمى مۇنداق كېتىۋەرسە، ھالاك بولۇپ تۈگىمەمدۇ بۇ؟ بۇنى ھالاكەتتىن قۇتقۇزۇۋېلىش لازىم، دېگەن پىكىر ئاشۇ مۇشرىكنىڭ ئىچىدىكى بەزى بىر ئىنساپلىق ئادەمنىڭكى ئىچىدە پەيدا بولۇشقا باشلىغانلىق. ئەنە بۇ نۇبۇۋۋەتنىڭ 10-يىلى، يەنى مۇھەررەم ئېيىدا بۇ كېلىشىم يېزىلغان ۋاراق يىرتىپ تاشلىنىدۇ، قورشاۋ ئەمەلدىن قالدۇرۇلۇپ، بۇ ئىككى جەمەتتىكى ئادەم نورمال ھاياتقا قايتىپ، نورمال ھاياتنى باشلايدۇ. ئەنە بۇ ھالەتنىڭ شەكىللىنىشى، بۇنىڭغا ھىشام ئىبنى ئەمر دېگەن كىشى، مانا بۇ قۇرەيشنىڭ ئىچىدىكى مۇشرىكنىڭ ئىچىدە ئەڭ ئۆزى ئابرۇيلۇق ئادەم، ئۆز قەبىلىسىنىڭ ئەڭ مەشھۇر ئادىمى ھىشام ئىبنى ئەمر. بۇ تەسىرلىنىپ، بۇ ئىككى جەمەتنىڭ ئادەملىرى مۇنداق ھالاك بولۇپ كەتسە بولامدۇ؟ قاراپ تۇرۇپ ئىنسانغا مۇشۇنچىلامۇ زۇلۇم قىلىنامدۇ بۇ؟ بۇ مەسىلىنى ھەل قىلىش لازىم، دېگەن ئىدىيەگە كېلىدۇ ھىشام ئىبنى ئەمر جەمۇھى. ئەنە ئۇ مەسىلىنى قانداق ھەل قىلىش لازىم دەپ ئويلاپ، بۇنىڭ ئاشۇ ئەھدىنامە يېزىلغان ۋاراقنى يىرتىپ تاشلاپ، بۇنداق زالىم ئەھدىنامىنى ئەمەلدىن قالدۇرۇشىمىز لازىم دەپ ئويلاپ، مەسىلىنى قانداق ھەل قىلىش كېرەك دېگەن مەسىلىدە ئويلىنىپ، ئەمدى بۇ قۇرەيشنىڭ مۇشرىكلىرىنىڭ ئىچىدە ئەڭ ھۇزۇرى ئادەمنىڭ ئىچىدىن، مەسىلەن، زۇھەير ئىبنى ئەبى ئۇمەييە، زۇھەير ئىبنى ئەبى ئۇمەييە بىلەن مۇشۇ ھەقتە پىكىرلىشىشقا ئىنتىلىدۇ بۇ. ئەمدى زۇھەير ئىبنى ئەبى ئۇمەييە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھامماچىسى ئاتىكىنىڭ ئوغلى ئىكەن-دە. بۇ ئانىسى تەرەپتىن زۇھەير، پەيغەمبەر تۇغقان كېلىپ، پەيغەمبەر بىر نەۋرە. ئانىسى تەرەپتىن. ئەمدى ھىشام ئىبنى ئەمر مۇشۇ مۇناسىۋەتتىن پايدىلىنىپ تۇرۇپ، زۇھەير ئىبنى ئەبى ئۇمەييەنىڭ قېشىغا كېلىپ، سەن مۇھەممەد ئەلەيھىسسالام، ھاشىم جەمەت، مۇتتەلىپ جەمەت بىلەن يېقىن تۇغقانچىلىقىڭ بار، بىر نەۋرە قالساڭلار. سەن بىز خالىغان يەپ ئىچىپ، باياشات ياشاپ ئۆتەۋېرەيلى. سېنىڭ تۇغقانلىرىڭ ئاشۇ جەمەت ئايدا ھالاك بولۇپ تۈگەش ئالدىدا مۇنداق ئۆتەۋېرەمدۇ بۇ ئىش؟ بۇ ۋاقىتتا ئويلىمامسەن؟ دەپ، زۇھەير ئىبن ئەبى ئۇمەييەنىڭ قېشىغا كىرىپ، بۇ خىزمەت ئىشلەيدۇ. سېنىڭ تۇغقىنىڭ تۇرسا، سەن بىز خاتىرجەم ياشاۋاتساق، ئىككى جەمەتنىڭ ئادەملىرى ھازىر تامامەن قىرغىن قىلىنىش ئالدىدا ئاچلىقتىن، مۇنداق ئۆتەۋېرەمدۇ؟ دېگەندىن كېيىن، زۇھەير ھىشامغا، مەن بىر ئادەم دېسەم قانداق قىلالايمەن مەن؟ مېنىڭ قولۇمدىن نېمە كېلىدۇ؟ پۈتۈن بۇ رايوننىڭ، دۆلەتنىڭ ئىشى بۇ. گەرچە مېنىڭ ئىچىم ئاغرىيدۇ، ئۇلارغا ئىچىم ئاغرىغان بىلەن مېنىڭ قولۇمدىن نېمە ئىش كېلىدۇ؟ دەيدۇ. مېنىڭ قولۇمدىن نېمە ئىش كېلىدۇ دېگەندىن كېيىن، سەن بۇ قانداق قىلىپ مەسىلىنى ھەل قىلىش ھەققىدە ئىزدەنمەمسەن؟ دەيدۇ. دېگەندىن كېيىن، ئەگەر باشقا ماڭا ھەمكارلىشىدىغان ئادەم بولغان بولسا ئىدى، ئانا ئۇ ۋاقىتتا مەن ۋاقتىم ھەرىكەت قىلىپ ئۇرۇنۇپ كۆرسەم بولاتتى دېگەندىن كېيىن، ساڭا ھەمكارلىشىدىغان باشقا بىر ئادەم بار دەيدۇ. ھىشام. كىم ئۇ دېگەندىن كېيىن، مەن بار، مەن ياردەم بېرىمەن. سەن يېقىن تۇغقان بولغاندىكىن، سەن تۇغقانلىرىڭنىڭ تەرىپىنى ئېلىپ، مۇشۇ ئىشقا ھەرىكەتكە ئۆتسەڭ، ئەھدىنامىنى ئەمەلدىن قالدۇرىمىز. ھېلىقى ئىشنى يېزىپ تاشلايمىز دەپ سەن قەتئىي تۇرالىساڭ، ساڭا مەن ياردەم بېرىمەن دەيدۇ-دە. ھىشام ئىبن ئەمر. دېگەندىن كېيىن تۇرۇپ، زۇھەير ئىبن ئەبى ئۇمەييە تەسىرلىنىدۇ ئۇنىڭ. تەسىرلىنىپ، ئۇنداق بولسا، يەنە ئۈچىنچى بىر ئادەم تاپايلى يا. بىراز ئەمەللەشتۈرۈش ئۈچۈن، غەلىبىلىك ئىش قىلىش ئۈچۈن ئۈچىنچى بىر ئادەم تاپساڭ، دېگەن، ھە، بولىدۇ، دەپ، زۇھەيرنىڭ تەشەببۇسىغا ئاساسەن، ھىشام ئىبن ئەمر مۇتئىم ئىبن ئەدىنىڭ قېشىغا بارىدۇ-دە. مۇتئىم ئىبن ئەدىنىڭ قېشىغا ئوخشاش گەپنى دەيدۇ. سېنىڭ ھاشىم جەمەتتە مۇتتەلىپ تۇغقانچىلىق مۇناسىۋىتىڭ بار. سېنىڭ تۇغقانلىرىڭ يەيدىغان ھېچ نەرسە يوق. قورشاۋنىڭ ئىچىدە ئاياللىرى، كىچىك بالىلىرى زار-زار يىغلاۋاتقان، ئاجىزلىقتىن ئۆلۈۋاتقان ھالەتتە سەن ئاشۇ تۇغقان تۇرۇپ كارىڭ يوق، خاتىرجەم يەپ ئىچىپ باياشات ياشايسەن. مۇنداق ئۆتسەڭ سېنىڭ ۋىجدانىڭغا، غۇرۇرۇڭغا يارىشامدۇ بۇ؟ دەپ مۇتئىم ئىبن ئەدىغا بۇنى دېگەندىكىن مۇتئىم ئىبن ئەدى زۇھەير دېگەن گەپنى ئېيتىدۇ. ئۇ مەن يالغۇز بىر ئادەم تۇرسام، مېنىڭ قولۇمدا نېمە ئىش قىلىدۇ؟ مەنغۇ ئەسلى ئاشۇنىڭ شۇ كۈنگە قەلب قىلىپ بۇنداق زۇلۇمغا ئۇچرىشىغا رازى ئەمەس ئەسلىدە. ئەمما مېنىڭ قولۇمدا نېمە ئىش كېلىدۇ؟ ئەگەر سەن يەنە باشقا بىر ئادەم تاپقان بولساڭ، ئانا ئۇ ۋاقىتتا بىز بىرلىكتە ئويلىشىپ باققان بولساق دېگەن، ئىككى بىر ئادەم بار دېگەن، كىم بار دېگەن، زۇھەير بار. زۇھەير بار دېگەندىكىن مۇتئىم ئىبن ئەدى تەسىرلىنىپ، ئۇندا تېخى ياخشى، ئۇندا بولسا تۆتىنچى بىر ئادەم تاپايلى دېگەندىن كېيىن ھىشام ئىبن ئەمر تۆتىنچى ئادەم ئىزدەپ ئەبۇل بۇختەرى ئىبن ھىشامنىڭ قېشىغا. ئەمدى بۇمۇ يەنە باشقا بىر جەمەتنىڭ چوڭ ئادىمى ئەمدى. قۇرى نوپۇزلۇق ئادەملەر. ئەبۇل بۇختەرىنىڭ قېشىغا كىرىپ، تەكلىپنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، زۇھەير بىلەن مۇتئىم دېگەن گەپنى ئۆزى دەيدۇ-دە. دېگەندىن كېيىن ھىشام ئىبن ئەمر ئەبۇل بۇختەرىغا يەنە باشقا ئىككىيلەن بار. زۇھەير بىلەن مۇتئىم ئىبن ئەدى بار. ھازىر مەن بىلەن تۆتەيلەن بولدۇق دېگەندىن كېيىن ئەبۇل بۇختەرى، ئۇنداق بولسا بەشىنچى بىر ئادەم بىزدە. بىزنىڭ ئاز سورۇندا گېپىمىز باشقىنىڭ ئالدىدا رەت قىلىنماي ئىجرا بولۇش ئۈچۈن بىراز ئەتراپىمىزدا كۆپ ئادەم بولۇشى لازىم. بەشىنچى بىر ئادەم تاپ دېگەندىن كېيىن ھىشام ئىبن ئەمر زەمئەت ئىبن ئەسۋەد ئىبن ئابدۇلمۇتتەلىپنىڭ قېشىغا كېلىپتىكەن-دە. ئۇمۇ ئاشۇ جەمەت تۇغقان كىرىدۇ ئەمدى. زەمئە ئىبن ئەسۋەدنىڭ قېشىغا كېلىپ، يۇقىرىقى كىشىلەرگە دېگەن گەپنىڭ ئۆزى دەيدىگىنى بۇ، مەن يالغۇز نېمە ئىش قىلالايمەن دېگەندىكىن، سەندىن باشقىمۇ مۇشۇ مەسىلىنى ھەل قىلىش ھەققىدە ئىزدىنىۋاتقان، ھەرىكەت قىلىۋاتقانلار بار دېگەندىكىن، كىم كىم بار دېگەن يۇقىرىقى تۆتەيلەننى سانايدۇ ئەمدى. ئەڭ ئاخىرىدا زەمئەت ئىبن ئەسۋەد ئىبن مۇتتەلىپ بىلەن بەش ئادەم بولدى-دە. بەش ئادەم بولغاندىن كېيىن، ئەمدى بەش كىشى بولغاندىن كېيىن بىز بەش كىشىدىن تەركىب تاپقان بىر ھەيئەت، بىر گۇرۇپپا دېگەن ياخشى ھەمكارلاشسا ھەر قانداق ئىشنى قىلالايدۇ. بىز ئەمدى ھەرىكەتكە ئۆتەيلى دەپ بۇلار جۇغلىشىپ، ھەجۇننىڭ ھۇزۇرىدا توپلانغان ئىدى. ھەجۇن دېگەن مەككىدىكى ھەرەمگە يېقىن بىر تاغنىڭ ئىسمى ئەمدى. تاغنىڭ قېشىدا توپلىنىپ، بۇلار پىلان قىلىدۇ ئەمدى. پىلان قىلىپ، ھەممەيلەن تەڭ ئەتىگەندە مەسجىدى ھارامغا كىرىدىغانغا، ھەر بىرسى ئۆزىنىڭ تەقسىملەنگەن ۋەزىپىسىنى ياخشى بىر شەكىلدە ئادا قىلىدىغانغا پۈتۈشۈپ، ھەممەيلەن ئاخشىمى تارقىشىپ كېتىدۇ. ئەتىگەن شۇ كېلىشىم بويىچە بەشەيلەن تەڭ كەبىگە كىرىدۇ بۇلار. ئان زۇھەير يېقىن تۇغقان بولغاندىكىن، بىرىنچى بولۇپ گەپنى مەن قىلىمەن ئەمىسە، ماڭا يول قويسىلەر، بىرىنچى بولۇپ گەپنى مەن قىلىمەن، دەپ ئاڭقاڭ تۆتەيلەندىن ۋەدە ئېلىپ، زۇھەير ئالاھىدە تەييارلىق، ناھايىتى ئېسىل كىيىملەرنى كىيىپ، جابدۇنۇپ كېلىپ، بۇ بەش كىشىنىڭ ھەممىسى، مەيلى ھىشام ئىبن ئەمر بولسۇن، زۇھەير ئىبن ئەبى ئۇمەييە، مۇتئىم ئىبن ئەدى، ئەبۇل بۇختەرى، زەمەت ئىبن ئەسۋەد ئىبن ئابدۇلمۇتتەلىپ، بۇلار ئەڭ نوپۇزلۇق ئادەملەر. ھەم بۇنىڭ ھەممىسىنىڭ ئىچكى جەمەت بىلەن ئۇرۇق تۇغقانچىلىقى بار ئادەملەر-دە. ھەممەيلەن پىلاننى تۈزۈپ، بىرىنچى بولاپ زۇھەير گەپ قىلىدىغان بولاپ، ئاڭقاڭلار ئانىڭ گېپىنى قۇۋۋەتلەيدىغان بولاپ، ئاخشىمى تارقىلىدۇ. ئەتىسى ئەتىگەن شۇ پىلان بويىچە بۇلار مەسجىدىل ھارامغا كىرىپ كېلىدۇ بۇلار. كىرىپ، زۇھەير قارىسا، ناھايىتى سالاپەتلىك، ئېسىل كىيىنگەن. كىرىپ، باش گەپ قىلمايلا، كىرىپ، كەبىنى يەتتە تاۋاپ قىلىۋېتىپ، كەبىنى قۇرەيشنىڭ نادىسى بار، توپلىشىپ، پاراڭلىشىپ ئولتۇرىدىغان يېرى. شۇ يەرگە كىرىپ، قۇرەيشنىڭ چوڭلىرىنىڭ ھەممىسى بار. شۇ سورۇنغا كېلىپلا، ئولتۇرماي قېشىدا تۇرۇپ، بىز مۇنداق ياشاۋېرەمدىمىز؟ دەپ گەپ باشلايدۇ. نېمە دېمەكچىسەن دېگەندىن كېيىن، ھاشىم جەمەتى، مۇتتەلىپ جەمەتى ئۆلۈم ئالدىدا ھازىر. 3 يىلنىڭ مابەينىدە ماۋۇ كۈن كىرىۋاتىدۇ. بىز بۇ يەردە خاتىرجەم يەپ، ئىچىپ، ئويۇن تاماشا ياشايمىز. بىزنىڭكى ئۇرۇق تۇغقانلىرىمىز ئىككى جەمەت ئاچلىق، زۇلۇمدىن ئۆلۈش ئالدىدا مۇنداق ئۆتەۋېرەمدۇ بۇ؟ مەن ئاللا بىلەن قەسەم قىلىمەنكى، ئاش كەبىنىڭ ئىچىگە ئەكىرىپ ئېسىپ قويغان شۇ سەھىپە، ئەھدىنامە يېزىلغان بار، ئاچىق يېتىپ تاشلانمىغۇچە مەن قەتئىي ئولتۇرمايمەن دەپ قەسەم قىلىدۇ. مەن قەتئىي ئولتۇرمايمەن، ئاشۇ ھېلىقى سەھىپە ئاچىق يېتىپ تاشلانمىغۇچە دەپ تۇرۇۋالغاندا، بۇ گەپنى ئاڭلىغان ئەبۇ جەھىلنىڭ ئەرۋاھى قىرىق كەس ئۇچۇپ، يالغان ئېيتىسەن سەن، ھەرگىزمۇ سەھىپە يىرتىلمايدۇ دەيدۇ. دېگەندىكى مۇتئىم ئىبن ئەدى قوپۇپ، سەن يالغان ئېيتىۋاتىسەن، زۇھەيرنىڭ گېپى راست دەيدۇ. ئان قۇرەيشنىڭ باشقىلىرى قوپۇپ، ئۇ ئەبۇ جەھىلنىڭ تەرىپىنى ئەپ بولغۇچىدەك، بۇنىڭ يېنىدىكى ئەبۇل بۇختەرىلار، زەمئەت ئىبن ئەسۋەد بۇلار قوپۇپلا، زۇھەير راست ئېيتىدۇ. زۇھەيرنىڭ گېپى توغرا. بىز ھەرقايسىنىڭ كېلىشىمنى تۈزگەن ۋاقتىڭدىن باشلاپ نارازىلىق بىز بۇ ئەھدىنامىگە. قەتئىي ئەمەلدىن قالدۇرۇش لازىم بۇ، دەپ بەش ئادەم تەڭ گەپ قىلىپ تۇرغاندىن كېيىن، ئالا ھەيران قالىدۇ. مانا ئاللىبۇرۇن پىلانلاپ ھەمكارلىشىقلىق. ئاڭقاغىنىڭ خەۋىرى يوق. ئان ئەبۇ جەھىل دەردكە چىدىماي، ھە، بۇلار كېچىنىڭىزدا پىلانلىشىپ بىرلىكتە يەپتىكەن-دە بۇلار، دەپ قاقشاپ، خەلقنى توساي قۇتۇرۇش نەرسە دەپ باقىدۇ. شۇ جەرياندا ئاشۇ مەسجىدىل ھارامنىڭ ئۇ تەرەپتە ئولتۇرغان ئەبۇ تالىپ بۇ جىددىي دەتالاش قىلىۋاتقان پەيتتە ئاڭ گەپكە ئارىلىشىدۇ. ئەبۇ تالىپقا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىن خەۋەر بېرىپتىكەن-دە، ماڭا ئاللا تەرەپتىن ۋەھىي كەلدى. بۇلار ھېلىقى ئەھدىنامىنى يېزىپ، ئىمزالىغان ۋاراقنى كەبىنى ئېسىپ قويغان. بۇنىڭ يازغان ئۇ ۋارىقىنى قۇرت يەپ، پەقەت ئاللانىڭ ئىسمىدىن باشقا ھەممە يەر تۈگەپ كەتتى بۇنىڭكى. ئۇ سېنىڭ قەغەزلەرنى قۇرت يەپ تۈگەتتى، پەقەت ئاللانىڭ ئىسمى بار يەر قىلىپ ئاڭقىنى قۇرت يەپ تۈگەتتى ماڭا. ئاللا تەرەپتىن ۋەھىي كەلدى، دەپ بۇ خەۋەرنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ تالىپقا دەپ بەرگىلىك. ئەبۇ تالىپ ياشانغان. شۇ كۈنىسى ئەبۇ تالىپمۇ مەسچىت تەييارلىق بىلەن تۇرۇقلۇق. ئوتتۇرىدا ماجىرا چىققاندىن كېيىن ئەبۇ تالىپ، ئەمدى قۇرەيشنىڭ ھەممىسى ھىمايە قىلىدىغان، ھۆرمەت قىلىدىغان چوڭ ئادەم ئەمدى. ئۇنداق ئىككىلىنىڭ توختاڭلار، ماڭا مېنىڭ قېرىندىشىمنىڭ ئوغلى مۇھەممەد، ئۇ سەھىپىنى ھازىر قۇرت يەپ تۈگەپ كەتتى ئۇ. ئاللانىڭ ئىسمى بار يەردىن باشقىسى قۇرت يەپ تۈگەپ كەتتى، ماڭا ئاللا شۇنداق ۋەھىي كەلدى دەيدۇ. سىز سەھىپىنى ئاچىقىنى ئېچىپ قاراپ باقايلى. مېنىڭ قېرىندىشىمنىڭ گېپى راست بولۇپ قالسا، سىز ما زۇلۇمنى ئەمەلدىن قالدۇرۇڭلار، بىزنىڭ خاتىرجەم ياشاۋاتقىنى ئۇنىڭ ئىشى قىلماڭلار. ئۆزىنىڭ ئىشىنى قىلسۇن، سىز ئۆزۈڭلار ئىشىڭلارنى قىلىڭلار. ئەگەر ئۇنىڭ گېپى يالغان بولۇپ قالسا، مەن ئۇنى تاپشۇرۇپ بېرەي سىلىگە. خالىغىنىڭلارنى قىلىڭلار» دېگەن ھەممەيلەنگە خوش ياقىدىغان ئەبۇ جەھىل ناھايىتى ئىنساپلىق، ئوبدان گەپ قىلدىڭ. مۇشۇ بويىچە ھەل قىلايلى، دەپ، مەسىلەن، ئەبۇ تالىپنىڭ تەشەببۇسى بىلەن ھەل بولماقچى بولۇپ، كىرىپ، بۇ كىرىپ، كەبىنىڭ ئىچىدىكى سەھىپىنى ئاچىقىپ، قاراپ باقسا، پەيغەمبىرىمىز دېگەندەك، ئەي، بىسمىكاللاھۇممىدىن باشقا، ئاللانىڭ ئىسمى يېزىلغان باشقا ھېچقانداق يوق، قۇرت يەپ بولاقلىق، شۇ يەققە قېلىپ قالغان. ئاندىن كېيىن، بەشەيلەننىڭ گېپى گەپ بولاپ، شۇ يەردە يېتىپ تاشلىنىپ سەھىپە. بۇنىڭدىن كېيىن ھاشىم جەمەتى مۇتتەلىپ جەمەتىگە چېقىلمايدىغان، بۇلۇغ يۈرگۈزىدىگەن جازا ئەمەلدىن قالدۇرۇۋاتقانغا، سورۇننى قارايلى، دېدى. مۇشۇ بەش ئادەمنىڭ تىرىشى بىلەن. ئان بەشەيلەن ۋاقتى ئۆزىنىڭكى ئۈستىگە چۈشكەن مەجبۇرىيەتنى بۇ شەكىلدە، ئەڭ غەلىبىلىك شەكىلدە ئادا قىلغان بولىدۇ. ئان مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئۇ كەبىنىڭ قېشىدىكى مۇشرىكلارنىڭ ھەممىسى توپ ئېشىتقان، كۆڭلى ئېشىتقان سورۇن ئەمدى. بولاۋاتقان شۇ مەسچىت ئىشىكىنىڭ ئارىلىقى بولاقلىق. قارىسام، ھەممىسى ئاشۇ پەيغەمبەر خەۋەر بەرگەندەك چىقىقلىق. مۇشۇ مۇناسىۋەت بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بەرھەق ئاللانىڭ پەيغەمبىرى ئىكىنى ئىسپاتلايدىغان مۆجىزىلەردىن بىر مۆجىزە زور قىلىقلىق ئىدى. ئەگەر ئۇ نورمال ئىنساپ بولسا، ئۇنىڭدا بۇ قەدەر مۇتەئەسسىر قىلماي، دەرھال ئىمان ئېيتىشى لازىم ھەممىسى. ئەمما ئاللا تائالا سۈرە قەمەرنىڭ 2-ئايىتى، «ۋە ئىن يەرەۋ ئايەتەن يۇئرىزۇ ۋە يەقۇلۇ سىھرۇن مۇستەمىر» دەپ بۇلاردىن مۇنداق خەۋەر بېرىلدى. بۇ مۇشرىك قاچان ھەر قانداق بىر كاتتا مۆجىزىنى كۆرسە، مۆجىزىنى كۆرۈپ تۇرۇپ يۈز ئۆرۈيدۇ بۇلار. بۇ ئىزچىل داۋاملىشىپ كەلگەن سېھىر بۇ، دەپ مۇنداق تۆھمەت قىلىدۇ، دەپ مۇشرىكنىڭ بۇ قىلمىشىنى ئاللا مۇ ئايەتتە خەۋەر بەردى. ئاللا مۇشۇ ئايەتتە خەۋەر بەرگەندەكلا، مۆجىزىنى كۆرۈپ تۇرۇپ، يەنە بۇنىڭدىن تەسىرلەنمەي ئىسلامغا كىرگىلى ئۇنىمايدۇ بۇلار. گەرچە بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇنچىۋالا ئوچۇق، رەۋشەن بىر مۆجىزىسىنى كۆرۈپ تۇرۇپ، ئىسلامغا كىرمىگەن بولسىمۇ، ئاشۇ بەش ئادەمنىڭ كۈچى ئارقىلىق ھېلىقى زالىم كېلىشىملەر، ئەھدىلەر يېزىلغان ۋاراق يىرتىپ تاشلىنىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يېقىن جەمەتى بولغان ھاشىم جەمەتى بىلەن مۇتتەلىپ جەمەتى، ئىككى جەمەتتىكى ئادەمنى بۇ شەكىلدە 3 يىل شۇ ئېغىر كۈنلەرنى شۇ قورشاۋنىڭ ئىچىدە ئۆتكەزگەندىن كېيىن، يېڭى بىر ھاياتقا ئېرىشىدۇ. ئۇلار نورمال ھاياتقا، ھەممىسى ئۆزىنىڭ ئۆيلىرىگە، ئۆزىنىڭ مەھەللىلىرىگە قايتىپ، ئىش قىلالمايدىغان بىر شەكىلدە يېڭى ھايات باشلىنىدۇ. ئەمدى بىز بۇ يەردە ھېلىقى چۈشىنىشكە تېگىشلىك بىر مەسىلە، بۇ ھەق ئۈستىدە تۇرغان كىشىلەرنى داۋاملىق جەمئىيەتتە ھەر خىل سەۋەبلىك جەمئىيەتتىكى كىشىلەردىن ئايرىپ چەكلەش، جەمئىيەتتىكى كىشىلەرنى يېتىم قالدۇرۇش، ئىقتىسادىي جەھەتتىن ئېمبارگو يۈرگۈزۈش، ئەھلى كۇپۇرنىڭكى تا يېڭىدىن ئىسلام دىنى ئوتتۇرىغا قويۇلغاندىن باشلاپ تارىختىن بېرى قوللىنىپ كەلگەن ۋاسىتىلىرىنىڭ بىرى ئىكەن-دە. دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە، خۇسۇسەن بىزنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا ئەھلى كۇپۇرنىڭكى، كوممۇنىستنىڭ ھازىرغىچە قوللىنىپ كېتىۋاتقان ئىشلىرى، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يولىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىزباسارلاپ مېڭىۋاتقان ئادەملەرگە ھەر خىل قارا چاپلاش، تۆھمەت قىلىش، ئۇ ئاقماي قاپ قالسا جەمئىيەتتىكى كىشىلەرنى قورقۇتۇپ، يېقىنقى يېتىم قالدۇرۇش. جەمئىيەتتىكى كىشىلەردىن يېتىم قالدۇرۇش، شۇلارنى ھەر خىل بانايى سەۋەب بىلەن ئىقتىسادتىن ئايرىۋېتىش، قىيناش. مۇشۇ ۋاسىتىنى قوللىنىپ كېلىگلىك. ئەنە بۇ چوڭ كۈچلەر كىچىك دۆلەتلەرنى، مۇسۇلمانلار توپلىشىپ ئولتۇرۇشقان دۆلەتلەرنى داۋاملىق گېپىگە ئۇنتۇلماي قاپ قالسام، ئانداق باشقىلار بىلەن ئالاقىنى كېسىپ، ئىقتىسادىي جەھەتتىن جازا يۈرگۈزۈپ، مۇشۇنداق قىيناپ كېلىگلىك. ھالا بۈگۈن مۇشۇ كۈنلەرگە كېلىۋاتىمىز. مۇشۇ پەيتتە رۇس كوممۇنىستلىرى تۈركىيەگە مۇشۇ سىستېمىنىڭ ئۆزىدە قوللىنىۋاتىدۇ. ھازىر ئىقتىسادىي جەھەتتىن ئېمبارگو يۈرگۈزۈپ، مال كىرگۈزمەسلىك ۋە ھاكازا ئىشىنى قوللىنىۋاتىدۇ. ئىقتىسادىي جەھەتتىن بېسىم ئىشلىتىپ، قىيناپ، بىزنىڭ دېگەن يېرىمىزگە ئەكېلىمىز دەگلىك. ئەمدى خىتاينىڭكى كوممۇنىست تاجاۋۇزچىلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يولىدا دەۋەت، تەلىم، باشقا خىزمەتلەر بىلەۋاتقان كىشىلەرنى ھەر خىل تەھدىت، ھەر خىل ئازابلار بىلەن قىيناپ، جەمئىيەتتىكى كىشىلەردىن ئايرىۋېتىپ، يا تۈرمىگە قاماش ئارقىلىق، يا ھەر خىل ۋەھىمە پەيدا قىلىش ئارقىلىق بۇنى قىلىپ كەلگۈلۈك. ئەمدى ھازىر مۇسۇلمانلارنىڭ قولىدىكى ئىقتىسادتىن ئايرىۋېتىش ئۈچۈن مەلۇم بىر ئىقتىسادىي ئىگىلىككە ئېرىشكەن مۇسۇلمانلارغا ھەر خىل تۆھمەت بىلەن، ھەر خىل ۋاسىتىلەرنى قوللىنىپ، ئۇلارنىڭ مال-مۈلكىنى تامامەن مۇسادىرە قىلىپ ئېلىش، ئۇلارنى تۈرمىلەرگە قاماش، خالىغاننى ئۆلتۈرۈشتىن ئىبارەت بىر سىياسەتنى قوللىنىدۇق. جەمئىيەتتىكى باشقا كىشىلەردىن ئايرىۋېتىش، ئىقتىسادىي جەھەتتىن قىيناش. مانا بۇ نۇبۇۋۋەتنىڭ 7-يىلىسى باشلانغان بىر ھادىسە. بۈگۈن بىز دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدە ئوخشاش بىر شەكىلدە بۇ زۇلۇمنىڭ داۋاملىشىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ئەنە بىزنىڭ ئالدىغان دەرس، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپىدىكى كىشىلەر قانداق پىداكارلىقنى ئۆزىنىڭ مەيدانىدا مۇستەھكەم تۇرالىغان بولسا، مۇشۇ دەۋردە ياشاۋاتقان پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىزباسار بولماقچى بولغان كىشىلەر ئاشۇنداق ئەھلى كۇپۇرنىڭكى ھەر خىل ۋاسىتە، بېسىم، زۇلۇملىرىغا قەتئىي تىز پۈكمەي، ئۇنىڭغا تەسلىم بولماي، ئۆزىنىڭ ئىرادىسىدە ياشاش لازىم. ئاشۇ 3 يىلغىچە زۇلۇمغا بەرداشلىق بەرگەندىن كېيىن، ئاللا چىقىش يولى بەردى. بىزنىڭ خەلقىمىز ھازىر يەر شارىدا ھېچقانداق بىر ئىنسان كۆرمىگەن زۇلۇملارنى كۆرۈۋاتىدۇ. خەلقىمىزدىن مەلۇم ساندىكى كىشىلەر شۇنچىۋالا زۇلۇمغا ئۇچرىغان بولسا، ئۆزىنىڭ ھەق يولىدا مۇستەھكەم تۇرۇپ، بەرداشلىق بېرىۋاتىدۇ. قولدىن كېلىشىچە ئەھلى كۇپۇرغا تاجاۋۇز، تاقابىل تۇرۇۋاتىدۇ. مانا بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ يولدا ماڭغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋارىسلىرى، ئىزباسارلىرى. ئاڭ قالغانلىمۇ؟ ئاللا ئىسلاھ قىلسۇن. ئاشۇلارغا ئوخشاش ئۆزىنىڭ ئىرادىسى مەيدانىدىن تەۋرەنمەيدىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەقىقىي ئىمان ئېيتقان، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەقىقىي ئەگىشىدىغان مۇئمىن، مۇۋەھھىدلەردىن بولۇشى لازىم. بىزنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھايات سەرگۈزەشتلىرىنى ياخشى چۈشەنگەن، شۇ چۈشەنگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىش ئىزلىرىغا كۈندىلىك ھاياتتا ياخشى ئەمەل قىلىدىغان، شۇ ئارقىلىق ئۆزىمىزنىڭ مۇئمىن مۇسۇلمانلىق، بىر شەرقىي تۈركىستاندا تۇغۇلۇپ چوڭ بولغان مۇسۇلمانلىق ۋەزىپىمىزنى شۇ شەرقىي تۈركىستاندا شۇ قەدەر زۇلۇم چېكىۋاتقان شۇ خەلققە قولىمىزدىن كېلىشىچە خىزمەت قىلىش ئارقىلىق شۇلارنىڭ ئالدىدىكى مەسئۇلىيىتىمىزنى ئادا قىلىپ، دۇنيادىن كېتىدىغان مۇئمىن مۇۋەھھىدلەردىن بولۇشقا نېسىپ قىلسۇن. بۈگۈنكى سىرەت دەرسىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. ئالدىنقى بىز كېلەر ھەپتىلىك دەرستە بۈگۈن توختىغان يەردىن باشلاپ، بۇ قورشاۋدىن چىققاندىن كېيىن نېمە قىسمەتلەرگە دۇچ كەلدى، قانداق ئەھۋاللار بولدى؟ بۇنىڭ ئۈستىدە ئالدىمىزدىكى ھەپتىنىڭ دەرسىدە توختىلىمىز. ھەممەيلەنگە ئاللا ئىلمى ناپىئە ئاتا قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. Oh my Lord, my sins are like the highest mountain. My good deeds are very few, they're like a small pebble. صلى الله عليه وسلم.